ایستیرم اولسا مدد فاطمه‌ی زهرادن، بیر خبر نظمه چکم معجزه‌ی سقادن. یعنی بیر قطره فقط شرحی وئرم دریادن. شمع ماتم اودونا غملی اورکلر آلیشا، هر کیمین حاجتی واردی، اتگیندن یاپیشا. بیر نفر عاشق وارسته‌ی شاه شهدا، قلبی آیینه‌ی ایمان، اؤزو بی‌عیب و ریا. بیر نفر عاشق وارسته‌ی شاه شهدا، قلبی آیینه‌ی ایمان، اؤزو بی‌عیب و ریا. اینینه قاره گئیردی دهه‌ی ماه عزا. آی محرم آماد اولانلار. آغلایا آغلایا عباسی آلاردی نظره، مشی چیینینده سو پایلاردی عزادارلره. مشی چیینینده، آی حسینچیلر، آی ابوالفضل آدی گلنده اورکلرینه ولوله دوشنلر. آغلایا آغلایا عباسی آلاردی نظره، دئیردی: «آغا، اوجا بویووا قوربان اولوم، او سو پایلایان جانیوا قوربان اولوم.» آی، سو شرمنده‌سی اولان آغا، آی، قیزلاردان خجالت اولان آغا. آغلایا آغلایا عباسی آلاردی نظره، مشی چیینینده سو پایلاردی عزادارلره. داغلی قلبینده غم و محنته میزان یوخ ایدی. چوخ ایدی دردی، ولی دردینه درمان یوخ ایدی. قوتارا محنت الیندن، اونا امکان یوخ ایدی. وار ایدی بو کیشی‌نین ائوده بیر اوغلان اوشاغی. وار ایدی بو کیشی‌نین ائوده بیر اوغلان اوشاغی. فلج ایدی، دالیسیجاق سورونردی آیاغی. به، به. آی ابوالفضل عاشیقلری. بو کیشی‌نین بیر دنه اوغلان اوشاغی وار ایدی، دار و نداردا. بو دا فلج ایدی. 8 ایل ائتدی تحمل بو غمی صبح و مسا. بیر ده دئیم، 8 ایل ائتدی تحمل بو غمی صبح و مسا. نه قدر نذر و نیاز ائیله‌دی بیچاره آتا. نه دواسی تاپیلیبدی، نه دواسی تاپیلیبدی، نه آلا بیلدی شفا. لاله‌لر مثلی یارالی اوره‌یی داغلی ایدی. یوزونه مصلحته باب کرم باغلی ایدی. الغرض ایل دولانیب، موسم ماتم گلدی. هر کس محرمی گؤزتدی، بیر دنه بورادا محرم دئیه‌جک. هر کس محرمی گؤزتدی، بیر دنه بورادا محرمین آدینی دئیه‌جک. اؤزونوز بیلرسیز هاردا. الغرض ایل دولانیب، موسم ماتم گلدی. قره پرچملر اسیب، قره پرچملر اسیب، قلبلره غم گلدی. بورادا بویورون، کئچدی ذی‌الحجه آیی ماهی. کئچدی ذی‌الحجه آیی، کئچدی ذی‌الحجه آیی، ماه محرم گلدی. کئچن ایللر کیمی احرام عزاسین گئیدی. اؤزو ده اوغلو کیمی قاره لباسین گئیدی. عجیب مجلسدیر، امام زمان کؤمکلیک ائله. چوخ آماده مجلسدیر. بیر گئجه دوردو گینه، مشکینی دولدوردو سودان. بیر گئجه دوردو گینه، بیر گئجه دوردو گینه، مشکینی دولدوردو سودان. مشکین دولدورا دولدورا دئییردی: «یا ابوالفضل، گلیم آغا. آغام، آغام، ای. آغام، آغام، ای. آغام، آغام، ای، آغام، آغام.» بیر گئجه دوردو گینه، مشکینی دولدوردو سودان. قاپیدان خارج اولان لحظه او پاکیزه روان، گؤردو ائوده ائله بیل، گؤردو ائوده ائله بیل بیر نفر آغلاییر اوجادان. ایسته‌ییردی ائودن خارج اولا. آی جاوانلار، آی حسینچیلر، آی ابوالفضلدن ساری داریخانلار، آی کربلانی ایسته‌ینلر. گؤردو ائوده ائله بیل بیر نفر آغلاییر اوجادان. گؤردو ائوده ائله بیل بیر نفر آغلاییر اوجادان. گؤردو ائوده ائله بیل، گؤردو ائوده ائله بیل بیر نفر آغلاییر اوجادان. دؤندو باخسین گؤره، دؤندو باخسین گؤره کیمدیر یولونون اوسته نه‌دیر؟ بیلمیرم بورادا نئجه تحویل وئره‌جه‌یم. دؤندو باخسین گؤره کیمدیر یولونون اوسته نه‌دیر؟ گؤردو ناخوش بالاسی سینه‌سی اوسته سورونور. آی بابا! آی بابا! یا ابا عبدالله. آقا، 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 آقا. خانیم، خانیم، ایسته‌دیگین آذری‌لرین آهنگی‌دیر یا بو. سیزیلتی مخصوصدور تورکلره، فارسلاردا بو یوخدور. آقام، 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 آقام. آی دردی اولانلار. آی کربلانی ایسته‌ینلر، آی بالاجا قبری ایسته‌ینلر. بیر گئجه دوردو گینه، مشکینی دولدوردو سودان. قاپیدان خارج اولان لحظه، او پاکیزه روان گؤردو ائوده ائله بیل بیر نفر آغلاییر اوجادان. دؤندو باخسین گؤره کیمدیر، یولونون اوسته نه‌دیر؟ گؤردو ناخوش بالاسی سینه‌سی اوسته سورونور. مشکینین بندینی بوینوندان آچیب قویدو یئره، یا زهرا. سیز الله منی گذشت ائله‌یین. بو احساساتی شعردیر. مشکینین بندینی بوینوندان آچیب قویدو یئره. بالاسین باغرینا باسدی. بالاسین باغرینا باسدی. بویادی اشک تره. دئدی: «اوغلوم، نییه سالدین اؤزونو دردسره؟» دئدی: «اوغلوم، نییه سالدین اؤزونو دردسره؟» دئدی: «اوغلوم، نییه سالدین اؤزونو دردسره؟ نه سؤزون واردی دانیش، جانیوه قوربان اولانیم. سینه‌وین اوسته سورونمه، باشیوا من دولانیم. سینه‌وین اوسته سورونمه، باشیوا من دولانیم.» دئدی: «بابا جان، بیلیرسن نییه بئله اوزو اوستونده سورونورم بابا؟» دئدی: «بیر لحظه دایان، گئتمه، سؤزوم وار بابا جان. آیاغا دورماغا واضحدیر کی، یوخ منده توان. بابا، اؤزون گؤرورسن کی، آیاغا دورا بیلمه‌یم. ایسته‌یم وئرسن اجازه منه، ای روح روان. ایسته‌یم وئرسن اجازه منه، ای روح روان. بو گئجه بزم عزادا ائله‌یم عکس مرام. دئیین، وسط دسته‌ده من ده سورونوب سینه وورام. بابا، منی ده آپار، منی ده آپار بابا، منی ده آپار بابا. هر گئجه گؤرورم گئدیرسن دسته‌یه، بئله گؤزوم قالیر او گئدن یولوندا. نه اولار منی ده آپاراسان بابا؟ وسط دسته‌ده من ده سورونوب سینه وورام.» آتانین قلبی یانیب نحوه‌ی گفتاریندن. ائله‌یه بیلمه‌دی کئچسین اونون اصراریندن. سیلدی یاغلار گؤزونون یاشینی رخساریندن. آغلاما بالا. دئدی: «اوغلوم، دئدی: اوغلوم، بو قدر آغلاما، یاندیرما منی.» دئدی: «اوغلوم، بو قدر آغلاما، یاندیرما منی. باشیمی دردین آغاردیبدی، اوتاندیرما منی. باشیمی دردین آغاردیبدی، اوتاندیرما منی.» الغرض چیینینه مشکین گینه بندین سالدی. لا اله الا الله. الغرض چیینینه مشکین گینه بندین سالدی. آغلایا آغلایا آغوشونا اوغلون آلدی. بالا گئتدی. قشنگ قولاق آسین. بالا گئتدی. یا سن بونو بتر آغلارسان. علی گرک سینینه مشینگینه بندین سالدی. آغلایا، آغلایا آغوشونا اوغلونو آلدی. اگر باشینی سالمیشدی آشاغی، بورادا بیر منه باخ. آغلایا، آغلایا آغوشونا اوغلونو آلدی. بالا گئتدی، ننه منزلده پریشان قالدی. آی الله، آی الله. حتماً گؤروبسوز دا، باخ، سن جاوان قارداشلاریمیز گؤروبلر. من محرمده ده چوخ گؤرموشم. گؤرورسن، ننه، ننه‌دیر، یاپیشیب بالاجا بالاسینین الیندن، اونا قره گئییندیریبدی، هه. شام غریباندیر دا. بالاسینا قره گئییندیریبدی، گتیردی، گتیردی، ائله کی یئتیشدی دسته‌لره. اونو تاپشیرار بیر کسینه، بیر آدامینا، یا وئرر آتاسینین الینه، دئیر: «منیم ده بالامی یاپار، قوی سینه وورسون.» لای لای آغا، لای لای. آی شام غریبانی گلنلر. الغرض، الغرض سینینه مشینگینه بندین سالدی. آغلایا، آغلایا آغوشونا اوغلون آلدی. بالا گئتدی، بالا گئتدی. ننه منزلده پریشان قالدی. بالا گئتدی، ننه منزلده پریشان قالدی. بورادا بیر دنه جمله‌سی وار. طوفان اولاجاق بو سلطان‌آباد مسجدینده. اگر دئیه‌میرسن امام زمانی تؤله‌سه. باخدی، باخدی دالیسیجاق اونا بیچاره آنا. باخدی، باخدی دالیسیجاق اونا بیچاره آنا. فقط بونو دئیه بیلدی، دای هئچ زاد دیلی توتمادی دئیه. باخدی، باخدی دالیسیجاق اونا بیچاره آنا. دئدی: «اوغلوم، دئدی: اوغلوم، سنی تاپشیردیم علمدار آغاما.» ای وای بالام، ای! آغا، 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 آغا. آی علمدارا دئمه‌لی سؤز اولانلار. آی جاوانلار. آغام، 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 آغام. باخدی، باخدی دالیسیجان اونا بیچاره آنا. دئدی: «اوغلوم، دئدی: اوغلوم، سنی تاپشیردیم علمدار آغاما. سنی تاپشیردیم علمدار آغاما.» ماحصل، عاشقی وارسته بو بالا شجره، یئتیشیب ملحق اولوب جمع عزادارلره. باشلانیب گؤردو عزا عترت خیرالبشره. نوحه‌خوان بزم غمه پرده‌ی ماتم تاخیور، منبر اوسته اوتوروب روضه‌ی عباس اوخویور. یئتیشدی، گؤردو نوحه‌خوان ابوالفضل روضه‌سی اوخویور. فرصتی بیلدی مناسب، یئرییبدیر قاباغا. اوجادان سسله‌دی. گؤرم سیز ده اوجادان دئیه‌جکسینیز. فرصتی بیلدی مناسب، یئرییبدیر قاباغا. اوجادان سسله‌دی: «قوللاریوه قوربانم.» آغا، آغا، آغانی چوخ گیزلتمه، سسینی نه قدر ائله‌یه بیلسن اوجالت. قوی آغا گلسین بو گئجه بورا. فرصتی بیلدی مناسب، یئرییبدیر قاباغا. اوجادان سسله‌دی: «قوللاریوه قوربانم. باخماسان بو گئجه، باخماسان بو گئجه بو قلبی پریشان اوشاغا، آند اولا اؤز جانیوا، قلبلره اود قالارام.» آغا، باخماسان بو گئجه آغا، نئچه ایلدیر سوپایلی‌یام، آغا. آند اولا. باخما سون بو گئجه بو قلبی پریشان اوشاغا مجر یوللاییبلار. بیلمیرم هانسی ننه‌نین سرقتی‌دیر، گلیب یئتیشیب بو حسینچیلرین آیاغینین آلتینا. آی دردی اولانلار. دئدی: «آغا، باخما سون بو گئجه بو قلبی پریشان اوشاغا، آند اولا اؤز جانیوا، قلبلره اوت قالارام، گتیریب مشکیمی بوینومدان آچیب پارچالارام.» آغا، آغا، دای داریخمیشام. آغام، آغام، ائ. آغام، آغام، ائ. آغام، آغام، ائ. آغام، آغام، ائ. ائله تأثیر ائله‌دی. قوربان اولوم سیزین عشقینیزه. آند اولا بو منبره، آند اولا بو مسجده. بیر یئرلری واردی، طوفان اولار. اگر امام زمان لطف ائله‌سه. ائله تأثیر ائله‌دی سینه ووران ناله سؤزو. قاریشیب مجلس ماتم، هامی‌نین دولدو گؤزو. او قدر آغلادی، غش ائیله‌دی بیچاره اؤزو. وئردیلر خاتمه، القصه، عزا محفلینه. نیمه‌ی شب قاییدیبلار هره اؤز منزلینه. بو اوشاغی دا آتاسی گتیردی ائوه. ننه‌سی بالانی سالدی بسترینه. یات بالام، لای لای. یات بالام، لای لای. گؤرم بو گئجه آغام نئیله‌یه‌جک سنه، بالام. یات بالام، لای لای. بیر دونیا امیدله بالانی سالدیلار بسترینه. گئجه کئچدی یاریدان، باب کرامت آچیلیب. کرمیندن آغانین سفره‌ی نعمت آچیلیب. غملی بی‌کسلره دروازه‌ی رحمت آچیلیب. گؤردو رؤیادا اونا خوش بالا دلدار گلیب. گؤرم جاوانلار نئجه تحویل آلیرلار بونو. گؤردو رؤیادا اونا خوش بالا دلدار گلیب. نوکرین گؤرمه‌یه غیرتلی علمدار. جان! نوکرین گؤرمه‌یه غیرتلی علمدار گلیب. باخدی، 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 دئدی: «کیمسن، نه قدر زیباسان. مهربانسان، باخیشیندان بیلینه، ای آغاسان.» آخی قسمتینیز اولا، جاوانلار، بیر دفعه آغانی یوخودا گؤره‌سینیز. اگر او آلا گؤزلری ایله بیر دفعه سیزه باخسا، قرآنا آند اولسون، عالمینیز دییشیلر. او قان دولان گؤزو ایله بیر دفعه بو گئجه بو مجلسه باخسا، سرنوشتینیز دییشیلر. قرآنا آند اولسون، آند ایچیرم بورادا. باخدی، باخدی، دئدی: «کیمسن، بو قدر زیباسان، مهربانسان، باخیشیندان بیلینه، ای آغاسان. اولمایا، اولمایا سینه وورانلار چاغیران سقاسان.» الله، الله، الله. آغا، اولمایا سن سقاسان، آغا. اولمایا سینه وورانلار چاغیران سقاسان. آی آغا، منی سالما نظریندن، شرف الناس اولسون. منی سالما نظریندن، شرف الناس اولسون. الیمی توت یئریم، حضرت عباس اولسون. هه، هه. قرآنا آند اولسون، بئله زحمت وئرمیشم، سیزه منظوروم وار. الیمی توت یئریم، حضرت عباس اولسون. دئدی: «دور یاتما اوغول، واقف احساسم من. خادمم، خادمم.» الله اکبر. «خادم سلسله‌ی عالی انفاسم من. بابووی سسله‌دینن گلمیشم، عباسم. بابووی سسله، بابووی سسله‌دینن گلمیشم، عباسم من. باشیوی لاله کیمی سالما مهنن آشاغی. یا علی دئ، یا علی دئ، الیوی قوی دیزیوه، دور آیاغا. هه. یا علی دئ، الیوی قوی دیزیوه، دور آیاغا.» آقاجان، آقاجان، اؤزون بیلیرسن، من آیاغا دورا بیلمیرم. آقاجان، دریایا دوشمزسن الیمدن، آقا.